أهلا وسهلا مرحبا بكم مع زاد كلاس روم. نكملوا ديما مع les exercices في الميكرو économie dans la théorie de consommateur. Donc l'exercice يقول l'ensemble de paniers de consommation de deux biens X et Y est décrit dans le tableau suivant. Bon, on a le panier A, شنو فيه 5 biens de X, 2 biens de Y, ainsi de suite. Donc voilà les différents paniers. Donc, قال لي un consommateur procède au classement suivant. Il est indifférent entre le panier A et B. Il préfère le panier C au panier D. Il préfère le panier F au panier E. قال لي في الآخر ce consommateur est-il rationnel? Justifiez votre réponse. به l'exercice هذا un peu spécial شوية الحقيقة. حقيقي يجي أكثريته ما يجيش في l'examen مي ينجم يكون question d'examen مي جينيرالمون يجي في لي كونكور تاع اسيستانا يجي في كونكور في اللينا فهمت باهي حبيت نركز معاه شويه خاطر زاده باش نقراو باش نشوفوا فيه لا نوسيون دو بريفيرونس دو كونسوماتور دونك قبل ما نصلحوه باش نعمل بتيت رابيل للكور خاطر تري امبورطون اني نشوفوا الكور باش نعرفوا شنو معناها كيفاش نجم نقراو التابلو هذا داكوردو. Alors, خليه à côté l'exercice. Donc, يجي معايا نشوفوا des notions جدد في الكور surtout في البريفيرونس d'un consommateur. Donc, يقول لي soit deux paniers. Les deux paniers فيهم deux biens. كل panier فيه deux biens. يعني البانيي الأول فيه x1 x2 والبانيي الثاني فيه y1 et y2. Donc, le consommateur peut les classer en fonction de leur attrait. يعني الجاذبيه يعني كيما نقولوا احنا الميولات نتاعو داكوردو. دونك شنو نجمو نلقاو لي ديفيرون بريفيرونس نلقاو بريفيرونس ستريكت دون لو نوسيون وقت للبانيي A ولا البانيي الاول strictement supérieur يعني الميولات نتاعو اكبر ماشيه للبانيي الاول هذا نتاع الاكس اكبر strictement من البانيي غريك. لهنا شو نقول le consommateur préfère avoir le panier X plutôt que Y. باهي نشوفوا زاد نلقاو لو كا دون لانديفيرونس. اش معناتها لانديفيرونس؟ انه عادي كيما ياخذ من الباني اكس كيما ياخذ من الباني كريك ما يقلقوش البزوان نتاعو ساتسفيت وجو باهي. دونك لهنا شو نقولوا لو consommateur atteint le même niveau de satisfaction s'il consomme le panier X ou le panier Y. donc indifférent نقول. دونك والكا الثالث دونك نلقاو لي بريفيرونس فابل وقت اللي نلقاو الباني اكس سوبيريور او ايغال باني غري. يقول لك شنو كونسوماتور هنا بريفير الباني اكس او الي انديفيرون اونتر لو دو باني ما على بالوش ياخذ الباني اكس ياخذ الباني غريك ما على بالوش عنده لوتيليتي اتان وجو به به. رومارك لهنا سي لو باني اكس سوبيريور او ايغال le panier grec et le panier grec supérieur ou égal au panier x, alors le rat ou le panier grec, x ou panier grec est indifférent. Le symbole arrêt, c'est-à-dire indifférent. Donc, si le panier x supérieur ou égal au panier grec, sans que x est indifférent de grec, alors on roule où x est strictement de préférence stricte du panier grec. باهي كيفاش نجمو نصوروهم لي بريفيرونس هذوما نصوروهم في كيما رينا في dans une courbe d'indifférence تسمى courbe d'indifférence. Le cas général le courbe d'indifférence هنا avec deux biens bien sûr تكون هكا. bon soi-disant لهنا نقولوا احنا هذايا quantité de bien grec ولهنا معاها quantité de bien x. دونك لهنا شوف الكونتيتي هنا de bien x هنا quantité de bien y toujours le besoin ولا l'utilité نتاعو est atteint. داكوردو. باهي مع الملاحظ سي تري important بعمرنا ما نلقاو دي كورب d'aindiférence متقاطعين. هذايا سيتين remarque très important. باهي
نجمو نلقاو dans le cas de biens substituables. اش معناتها substituable؟ يعني دو biens substituable c'est-à-dire نجم نبدل انا بيان ببيان اخر. عادش تبقى قدامك التوندونس نتاعو مشات، ما عادش يصلح جا بعده بيان اخر ainsi de suite. داكوردو؟ تكون الكورب d'aindifference كيف هكا. باهي. نعطيك par exemple، نعطيك exemple. Par exemple, enseignant يقري avec deux stylos. stylo مثلا le bien grec هو le stylo rouge ou le bien X au stylo par exemple bleu ou le bleu au noir. Bon, l'enseignant هنا ينجم يبدل عادي. c'est un bien substituable. donc ينجم يخدم بالgrec c'est-à-dire بالستيلو noir كيما ينجم يخدم بالبيان le stylo bleu. donc c'est un bien substituable. باهي. كيما نلقاو d'autres cas d'autres à la fin اس خاطر فما d'autres cas انا ما حطيتهمش مي جينيرالمون لو كا اللي نلقاوهم الاكثريه هما هاد. دونك وقت اللي نلقاو دي بيان كومبليمونتير. اش معناتها بيان كومبليمونتير؟ باغ اكزومبل نعطيك اكزومبل شوسير غوش وشوسير ولا سيميل غوش سيميل ادروات سيميل دروات. دونك بعمرك ما تنجمش تلبس سول شوسير وتبدا وتمشي، نو لازمك تلبس شوسيغ غوش وشوسيغ في الساق الدروات. داكوردو؟ يتسموا هذوما دو بيان كومبليمونتير. والا فوالا ثم ليكزومبل باغ اكزومبل ليسونس كاربورون والautomobile. داكوردو؟ دونك سون دو بيان كومبليمونتير. دونك الكورب d'aindifference تكون على هذه الشيء. داكوردو؟ باهي. نرجع توا نصلحوا الاكزرسيس نتاعنا. اليزي. الوغ حاجه بركه مازلنا ما شفناهاش يلزمنا نشوفوها بليتو في الكور. هما لي زيبوتيز دي بريفيرونس. parmi لي زيبوتيز دي بريفيرونس نلقاو ان ايبوتيز تسمى l'hypothèse de transitivité. اش معناتها ان ريلاسيون دو بريفيرونس اي ترانزيتيف؟ اش معناها؟ معناها سوا ديزون عندنا بانيي اكس supérieur ou égal à panier grec والبانيي grec supérieur ou égal à panier z. donc نجم نقولوا par transitivité نجم نقولوا اللي ال x est supérieur ou égal à z. واضح؟ باهي. نرجع توا للاكزرسيس نتاعنا. دونك en fait اش قال لي هو؟ قال لي il est indifférent entre les paniers A et B. يعني البانيي A et B est indifférent. فوالا هذا 5 2 وهذا 2 5 indifférent كيف عند ما على بالوش ياخذ باني A ياخذ باني B سي عادي. باهي. قال لي هنا il est de préférence stricte de C على D. une préférence stricte C de D. C هو 5 2 و D 4 1. voilà هنا. قال il préfère le panier F au panier E. il préfère le panier F. voilà d'une préférence stricte au panier E. le F est 4 1 et le E 2 5. donc شنو نجمو نلاحظوا هنا؟ نلاحظوا انه السي est strict ولا de préférence stricte à D والF زاد de préférence stricte à E. اما عندنا الF والD est indifférent. الراجل هنا ما على بالوش عندك الF كي D. باهي. شنو نستنتجوا من هذوما الثلاث ريلاسيون هذوما دو بريفيرونس؟ شنو نستنتجوا منهم؟ نستنتجوا انه السي est de préférence stricte à E. كيفاه؟ هذه d'après l'axiome de ولا l'hypothèse de transitivité. باهي. كيفاه سيدي؟ علاش؟ خاطر احنا عندنا سي ستريكت دو بريفيرونس ستريكت ا دي. باهي. والاف دو بريفيرونس ستريكت ا او. مي لهنا هكا ربطتهم الاف والدي. دونك الاف والدي اي انديفيرون c'est-à-dire et C est strictement à E. باهي. or عندنا زاده ال A est indifférent du B. هيا لهنا معطى هذا خذيناه من هنا. وعندنا ال A زاده indifférent du C. علاش؟ خاطر ال A 5 2 وال C زاده 5 2 c'est-à-dire استنتجناه وحدنا هذا ما قلناش عليه وحد. باهي. ولقينا زاده انه البي وين هي 2 5. فوالا 2 5 est indifférent de E. ال E زاده 2 5. فوالا
نستنتجوا من هنا من العلاقة هذه نتاع لي تروا ريلاسيون هذوما، نلقاو اللي الأ اي انديفيرون دو بي، هي بيدها الأ بويسكو الأ زاد انديفيرون دو سي زاد هي انديفيرون دو بي، بطبيعة الحال نقولوا اللي البي زاد انديفيرون دو سي، وبويسك البي انديفيرون دو أ و انديفيرون دو او، دونك سي زاد هي انديفيرون دو او. هذا زاد دابري لاكسيوم ولا l'hypothèse de transitivité. دونك شوف، لاحظ لهنا معايا، عندي لهنا خرجت اللي سي strictement préféré de E، مي لهنا نلقى سي est indifférent de E. دونك شنو نجم نقول؟ دونك نجم نقول اللي ce consommateur n'est pas rationnel. Voilà. خاطر هو سكني قال ce consommateur est rationnel، justifie votre réponse. خاطر معناتها rationnel يعني عقلاني، ولا ينجم يفرق، ينجم يختار، عنده رغبات محددة. هكا كملنا الاكزرسيس هذايا. ميرسي اللي تبعتونا للاخر. دونك كان عجبكم الفيديو لايكيوه بارتاجيوه وما تنساوش تعملوا ابوني. فوالا، وكما تفهمنا اللي يحط لي كومنتير تحت الفيديو هذا، كومنتير ويلايكيه ويقول لي شنو ورينا بالضبط وكذا، دونك الابيزود اللي من بعد هذه ان شاء الله نحط له اسمه هنا في الكوان اغوش ولا ادغوات بالنسبه للي قدام ليكرون. دونك توتو لون دو ليبيزود الجاي ان شاء الله تكونوا استفدتوا من ليزيبيزود هذوما، ونشوفكم ان شاء الله في اكزرسيس اخرين. الى اللقاء.